السنة باحتفالية للسلطان يوسف بن تاشفين رحمه الله، ننشد نوع من الكمال الروحي من خلال تاريخ بلدنا ومن تاريخ أمجاد مملكتنا. والسلام عليكم ورحمة الله. وهو مؤسس ما دمنا نحتفي بتاريخ الدولة المغربية 12 قرن منها، فهو مؤسس القواعد الحربية للدولة المغربية. Mesdames, messieurs, vous l'aurez deviné, le message, je l'ai mis sur la bouche du sultan Youssouf ibn Tashfin, adressé à sa princesse, la princesse Zeynep, qui en gage d'amour lui offre un présent, plus que jamais présent, au cœur de la cartographie du monde musulman, Marrakech. Recientemente recién publicado por Junta Islámica, la entidad que tengo el honor de presidir, el libro que se llama África versus América, la fuerza del paradigma. Y que habré recientemente publicado ese libro de la duchesa que se llama África versus América. بين الاهالي الهنود الحمر الازديق هذاك التدين امتداد لرباط رجل الصلاح والاصلاح عبد الله بن ياسين الذي وصفته في مقابله الاذاعيه اليوم بانه كان في خلوه مفتوحه او في رباط للتعبئه، ورباط قريب منا معشر السنغاليين.
اليوم البشرية العاجزة أمام المشاكل التي يطرحها محيطها الطبيعي، خطر الاستغلال وتبعات الاستنزاف والإبادة والهلع من الطبيعة، ولكنها تبقى أيضا منفتحة على أمل النظرة التأملية والمحافظة على الطبيعة. الإنسان الكامل بالكمال الروحي مختصرا للعالم ونسخة جامعة للحقائق الإلهية والكونية في ذات الوقت. Ce qui distingue l'homme moderne de l'homme traditionnel, c'est son incapacité à avoir une vision sacrée de l'existence. La raison principale de cette incapacité est qu'il s'agit d'un homme dont la vision de ce qui l'entoure s'arrête à la seule perception du monde sensible. Donc seulement l'homme universel, en tant que seul être totalisant, a la capacité de se faire lieu de la vision abstraite que Dieu a de lui-même dans un miroir qui apparaît comme autre que lui. C'est grâce à ce miroir que Dieu manifeste à lui-même son secret. Et cela, explique Ibn Arabi en utilisant les symboles de l'expérience sensible, parce que la vision qu'un être a de lui-même en regardant son image réfléchie dans un miroir présente sur le plan de l'aspect extérieur quelque chose en plus que la simple vision que l'individu peut avoir de soi-même en lui-même. فقال لأهله امكثوا إني آنست نارا إني أنا ربك فاخلع عليك إنك بالواد المقدس طوى وأنا اخترتك فاستمع لما يوحى. بعد ما أوفي ترى
حمالة يا حمالة حالي. فيه قد صح بصدق قول من قال بالجهل وهل يخفى القمر. فهنيئا باحتفال سيدي وبتكريم لكم ممن حضر. والسلام عليكم. وهو ما يسمى في وقتنا هذا المجال الاقتصادي. فقد اجتهد سيدي الحجر التماثيلي منذ شبابه في استثمار النخيل بأرض التملعت المهجورة. الرحمن الرحيم، والصلاة والسلام على الأنبياء أجمعين. كنت أريد أن أتحدث إليكم في اللغة العربية، ولكن ربما أبتدأ في لغة ناطقية ضادة. Si vous permettez donc, je vais parler en français pour parler de tout le symbolisme de l'arbre comme représentation d'une scène kamel à la fois dans la mystique juive et dans la mystique musulmane pour montrer encore une fois que les tenants mystiques, ceux qui sont plus attachés à la dimension intérieure et spirituelle de nos traditions, les équivalents chrétiens dans la tradition antique et médiévale en particulier de cette conception donc de l'homme universel. يصلح للعرض عليك بل سار عدم للبرية بنت أبي كدم بيضاء طوقت إليك ولو أنت
مسائل وفيها مسائل وفيها مسائل ودماء. الله بفضلك قربي حرك الوجد الحضور العظيم. يعني أنا أعتقد أنه حالة نادرة في عالم الأصوات في العالم. ليت هذه الليلة كانت تزاع على الهواء مباشرة من جميع فضائيات المغرب حتى يعرفوا العالم ليس العربي فقط أي ثروة تكمن في هذا البلد العربي العظيم. محمد بجدوب يعني صوتاً عظيماً وحضوراً كبيراً يعلمنا ويمتعنا ويثير فينا كل القيم الأصيلة. الجمهور أيضاً جزء من الليلة. J'aimerais que grâce à Jamiat Mounia, l'association qui a organisé ces quelques journées, l'idée parte de Marrakech, fasse peu à peu par les agences de presse le tour du pays et gagne la ville de Stockholm, où il y a une académie qui décerne le prix Nobel. Il y a dans l'œuvre de Gamal tous les ingrédients, tout ce qui permet de justifier un prix Nobel de littérature. أنا ولدت في الصعيد في قبيلة عربية معروفة جهينة، ولكن فتحت بصري في القاهرة، والقاهرة مدينة مغربية. القاهرة مدينة بناها المغاربة الذين جاءوا مع الفتح الفاطمي في القرن الرابع الهجري، وكنت أسكن في صميم القاهرة على بعد أمتار من الأزهر الذي اختطه المغاربة، وما زال قائما في مكانه بنفس تصميمه، وهو تصميم مغربي صرف، بالضبط مثل مسجد القرويين، مسجد سيدي يوسف هنا في مراكش، مثل الزاوية التيجانية، مثل زاوية سيدي أبو العباس السبتي، في كل التفاصيل. في المغرب تعايشت مذاهب قد تكون متناقضة ومتضاربة، لكن لم يحدث اقتتال. بالأمس كنت أستمع إلى سيدي محمد بجدوب، وهو صوته وصوت المرحوم عبد الكريم الرئيس ومحمد الوكيلي والصادق الشقارة وغيرهم من كبار الموسيقيين المغاربة والمنشدين يصاحبوني باستمرار، بل أحتفظ بهم في جيبي من خلال التكنولوجيا الحديثة، حيث توجد كل النوبات الأندلسية على هذا الجهاز، أستمع إليها في القطار. فهذا جزء من زاد الروح. تحقيق الخصوصية كان أحد أهدافي، وقد وجدته متحققاً في المغرب. المغرب فيها حالة من التعايش الثقافي ومن الحفاظ على الخصوصية موجودة في المعمار، وأنا مهتم جداً بالعمارة
لأن الرواية تركيب، الرواية معمار، ومهتم جداً بالموسيقى لأن الموسيقى إيقاع والرواية إيقاع. فإذا جمعت بين خصوصية المعمار وخصوصية الإيقاع أستطيع أن أكون ملامح عالم خاص. من يكتب اليوم في عالمنا العربي الأدب؟ فأجابني وبسرعة مذهلة ودلني على الأستاذ جمال الغيطاني، شكرا له مرة أخرى باسمكم جميعا. الأسفار والكتب.